کائنات اچ مشہور حال اے، اوندے اتے راضی رب ذوالجلال اے، اوندے سینے دے وچ وسدا آمنہ دا لال اے۔ ناں پچھدیں اوندا، اوندا ناں سیدنا حضرت بلال۔ سبحان اللہ۔ یارو، ایجھا شان والا صحابی ہے۔ سیدنا ابو بکر صدیق فرمیندن، مدنی نبوت دا نواں اعلان فرمایا، چند بندے حضور سئیں دے کلمے دا نعرہ لایا، میݙے آقا غار اچ ٻیٹھن، صدیق اکبر سئیں محبوب دے دیدار اچ ٻیٹھن۔ فرمائے نے حضور وی رلے ہن، صدیق اکبر مدنی سئیں دی چھاں دے تلے ہن۔ حضور دے رہیے ہوئے صدیق اکبر فرمیندن، حضرت بلال کوں امیہ بن خلف ٻکریاں گھن ݙتن، آہدے میݙا غلام آں، ٻیا کم کائنی، ٻکریاں چرایا کر۔ فرمائے نے روزانہ ٻئے پاسے ویندا ہا، ٻی جا تے ٻکریاں ونڄ چریندا ہا۔ اڄ جو رب رحمت وسائی اے، بلال دی قسمت میݙے رب چمکائی اے۔ پہلے ٻئے پاسے ویندا ہا، اڄ جتھاں حضور ٻیٹھن، قطار ٻکریاں دی اتھاؤں ونڄ لنگھائی۔ سبحان اللہ۔ جݙاں بلال دی گزر تھئی اے، ذات محمد دی غار کنوں جھاتی پئی اے۔ فرمائے نے ٻکروال، آہدے جی صدقے ونڄیں لجپال۔ فرمائے نے یار بکھ لڳی کھڑی اے، کھیر دی ضرورت اے، ٻکریاں چھکی ویندیں، اجازت ݙیویں تاں کھیر ݙوہ گھنوں۔ سبحان اللہ۔ آہدے میݙا کریمہ، تیݙا سوہݨا چہرہ اتنی میکوں پیارا پیا لڳدے جو آہداں جند گھول ݙیواں تیں محبوب توں۔ سبحان اللہ۔ لیکن میݙا کریمہ، ٻکریاں وچ ݙیکھ سئیں، سوا تاں ہک ٻکری وی کائنی، کھیر کیویں ݙیواں؟ حضور سئیں مسکن، فرمائے نے، اچھا ہے نی یا کائنا، اے جیڑھی سامھے ٻکری کھڑی ہے، ہیندی اجازت ہے، ہیکوں ݙوہ گھنوں۔ ہتھ جوڑ تے آہدے کریمہ، میں آہدا تاں کھڑاں جو سوا کائنی سئیں، جے اگر ݙیکھݨ چاہندو، ازماوݨ چاہندو تاں آؤ۔ فرمائے نے مونجھا نہ تھی، اجازت فرماوݨ تیݙے ذمے، کھیر منگواوݨ میݙے ذمے۔ فرمائے نے قسم رب دی، جݙاں میݙے مدنی قریب ویندن، ہتھ رحمت دا ٻکری دی کنڈ تے پھریندن۔ او نبی دے دیوانے، جݙاں مدنی دا ہتھ لاوݨ ہا، اوں ویلے کھیر دا آوݨ ہا۔ میݙے مدنی ݙوہیندے ٻیٹھن کھیر، بلال ݙہدا کھڑے سراج منیر۔ جݙاں واپس ڳیا بلال، ساری رات اوندے سامھے رہ ڳیا مدنی دا حسن جمال۔ آہدے ربا منت لاویں، حالی موت میکوں نہ ݙیواویں، جیڑھا سوہݨا ݙکھائی ول زیارت کراں۔ سبحان اللہ۔ میݙے مدنی کریم دے عاشقو، فرمائے نے جݙاں سویر تھئی اے، ول عاشق چھانگ ٻکریاں دی ولائی اے، جیڑھے ویلے غار کنوں گزر تھئی اے، مدنی جھاتی وی نی پیندے، رخ اطہری نئیں ݙکھیندے، رک ڳئے اتھائیں، آہدے جے تاݨی سوہݨا آوݨا کائنی، اساں ٻکریاں کوں ٻئی جا تے چراوݨا کائنی۔ ول مدنی جھاتی پئی اے، حضور لب مسکائی اے۔ فرمائے نے ݙس اوئے دیوانہ، کھیر ݙیسیں یا کائنا؟ رو تے آہدے کریمہ، کیویں آکھاں جو کھیر آلیاں ٻکریاں کائنی؟ سئیں میݙا ایمان اے، تیݙا ہتھ لاوݨ تھیسے، بھاویں سوا کائنی، ہوں ویلے کھیر دا آوݨ تھیسے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، سرکار کی آمد، سوہݨے کی آمد، لجپال کی آمد، جشن عید میلاد النبی۔ نبی سوہݨے دے رنگے ہوئے ݙوجھے ݙیہاڑے سرکار کھیر ٻیٹھے ݙوہیندن۔ عاشق آہدن، ظاہر اچ کھیر ٻیٹھے ݙوہیندے ہن، حقیقت اچ بلال دا دل پاک ٻیٹھے کرے۔ میݙے مدنی کریم دے دیوانے، جݙاں تریجھا ݙیہاڑ ہا، بلال تے راضی پروردگار ہا۔ میݙے مدنی دے منہ وچ مسکار ہا۔ بلال تاں پہلے کنوں سوہݨے محمد دی انتظار ہا۔ فرمائندے ٻکروال، آہدے جی صدقے ونڄیں لجپال۔ فرمائندے کھیر دی اجازت ہے؟ آہدے سئیاں ٻکریاں حاضر ہن۔ میݙے مدنی کھیر ݙوہیندے ٻیٹھن، لب مسکیندے ٻیٹھن۔ سرکار فرمیندن، بلالا، کرم کیتا رب رحمان نے، میکوں بݨایا نبی آخر الزمان نے، وے تیکوں دعوت ݙینداں، گھن آمنی میں محمد تے ایمان۔ سبحان اللہ۔ دل تاں پہلے دا رنگیا کھڑا ہا، او تاں انتظار ہا، مدنی حکم فرماوے، بلال قدمیں سر ونڄ جھکاوے۔ میݙے مدنی کریم دے عاشقو، حضور فرمائے نے، پڑھ کلمہ، قدمیں ڈھٹھے، آہدے محبوبا منت لئی ول، میکوں کلمہ پڑھائی ول۔ فرمائے نے، پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جݙاں مدنی کلمہ پڑھایا ہا، حضرت بلال تاں ول ورد چا پکایا۔